مرچیگیں مئے صحابی حمزہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حمزہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ناکو بیتا، رشتہ ءِ حسابا۔ او نبی صلی اللہ علیہ وسلم اور حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ءِ بچا کہ استے 2-3 سال ءِ چونیا پرک بیتا۔ آ مستر بیتا حمزہ۔ حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ءِ یک وشی قصہ ایں، اسلام چتو کاری۔ وہدے کہ نبی صلی اللہ علیہ وسلم اسلام ءِ توحید ءِ دعوت ءَ داں مکہ ءَ، ای مکہ ءِ قریش ءِ مستریں مستریں سرداراناں، گڑا ابو جہل کہ استے، تو زانے پیسرا چے زہر بیتا نبی صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ گڑا اے سک باز بد گوشی نبی صلی اللہ علیہ وسلم ءَ را۔ آئی ءَ، آئی جند ءَ، آئی سک باز بد گوشیت۔ گڑا بلے نبی صلی اللہ علیہ وسلم خاموش بی، ہچ نہ گوشی۔ پدا ہمے جاگہ ءَ کہ اے واقعہ بیتا، ہمدا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ءِ لوگ ءِ مردم ہم ہمودا موجود بیتگاں، جنیں آدم وغیرہ۔ گڑا اے واپس کہ لوگا رواں، گڑا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ کہ کیتے وتی شکار بیتا و ڈنا چی کہ کئے، گڑا ایشی لوگ ءِ مردم اشی حال دیاں کہ بیا، مرچی تی برازتک ءَ گونا ابو جہل ءَ چو چو کتا، گپڑے بدے گوشتا، مئے خاندان و مئے مردم و سیاد و درستانا بدے گوشتا گو۔ گڑا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ سک زاری کہ مئے خاندان، مئے مردم ترو بدے گوشتگاں۔ گڑا حمزہ رو ابو جہل ءِ کرا، جنتے، جنتے، روایت توکا کیتے کہ آئی دیم زخم بی، ٹپ بی۔ گڑا جنتے، آئی را کوکار کنگو آئی سرا، تو پرچا چو گوشتا، اشی آئیں بگر بدار۔ پدا ہمے گپ ءِ توکا گوشی کہ تو محمد ءِ دین ءِ سرا انکار کنگ ءَ، برو، من حمزہ اعلان کنگ ءَ کہ من ہم محمد ءِ دین ءِ سرا ایمان کاراں۔ ہو۔ تنیگا نزاں آئی ءِ گپ چی آں و چے وڑے دعویٰ کتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ، بلے ہمے زہر ءِ توکا اے گپاں جاں۔ گڑا پدا کہ اودا چی درکے رو، گڑا کمو سوچ و پکر ءِ توکا بی کہ ای ما چی کو، چی گو ما؟ پدا پریاد کن، دعا کن کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دین ءِ سرا و ما گوشتا کہ ما باں، ما اے دین ءِ توکایاں، ہمے دعا کن کہ یا اللہ اے دین حق ءَ بہ با۔ گڑا پدا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ کرا وت رو، اودا ہمے گپاں جاں، و واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئی ءَ اسلام ءِ بابت ءَ گوشی، و پدا کلمہ وانی و اسلام کاری۔ و نبی صلی اللہ علیہ وسلم ءِ سک باز ہمراہ بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گوما آ یک دوستی ءِ وڑا بیتگاں۔ و وہدے کہ احد ءِ جنگ ءَ حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید کنگ بی، سک باز افسوس بی نبی صلی اللہ علیہ وسلم، سک باز بے اندازہ و سک باز گرے نبی صلی اللہ علیہ وسلم، و سک باز دعا کا حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ءِ واسطہ۔ تو اے مختصر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ ءِ قصہ یا۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔